السلام علیکم، گلیں راج مراگش وشی سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدش مند مساڑیاں۔ وشت کناں گلیں راج یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنچ پیش اللہ تعالی لک منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ داتا۔ انچو کہ قدرت نظام مارا سکین دنتے کہ ہمک روچ، روچ در کے شپ ءِ تہاری ءَ گار کنتے اور مارا شمارا ہمے سکین رسی، مئے ہرچ واری ءِ پشتا یک وشی ہستے۔ گلیں راج انچو کہ شما سرپد اتاں، ہمک روچ، ہمک سہب ما تئی مراگش ءِ بندات کنیں۔ جتا جتائیں پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دئیں، گوں مئے جہد و کوشستا کہ مراگش جوان بگوزی و یک جوانیں سرپدی مارا شما تک سر بہ۔ مروچیگیں مراگش ءِ حوالہ ءَ گپ بہ بیت تو مروچیگیں مراگش ءِ سرحال ءَ چہ ما سنگنگ ءِ حوالہ ءَ، میوزک ءِ حوالہ ءَ ایر کتا کہ شمئے دیما دیمترا گشندہ کایاں تو وتی توار ءَ کہ اسے شمارا وشیں سوت گوش داریناں۔ گشندہانی بابت ءَ گپ بہ بیت یا ما سوت ءِ اشکنگ ءِ بارہ ءَ بگوشیں کہ ہرچ انسان ءِ فطرت ایں کہ آ جتائیں وتی فیورٹ چیزاں کہ اسے گوش دارینیں۔ مطلب چیزے نہ چیزے یک اگاں وشیں توار ءِ زدہ چہ پیش گپ ءَ بکنیں۔ تو رب ءِ نیمگ ءَ چہ اے یک گفٹے، اے یک نعمتے ءِ صورت ءَ بندے ءَ رسی کہ آئی ءَ یک وشیں توارے رسیت۔ لہتے مردم اے پڑ ءَ کاینت، اے پڑ ءَ وتی توار ءَ رکینگ ءِ ہاترا، وتی توار ءَ شر کنگ ءِ ہاترا پہ زور محنت کناں، پہ زور وتا گشندہ جوڑ کناں۔ بلے لہتینانی توار ءِ تہا خدا تعالی ءَ انچو خوبصورتی، انچو کشش ایر کتا کہ آ چہ کسی ءِ، مطلب استادی ءِ یا کسی ءِ کہ است نیمگ ءَ نہ سکاں ہم، سکگ ءِ آیان ءَ وہد نہ رسی ہم، بلے آیانی توار ءِ تہا آ چیز بیت کہ مردم آیانی توار اٹریکٹ کناں۔ اچھا، پدا گشندہانی جتائیں کہ است کیٹیگریز ہستاں۔ ہما کہ قوال بیاں یا ہما کہ قوال گشنت قوالی، آیانی کمو انداز جتا بی۔ حالانکہ چہ آیانی اگر ما توار ءَ بچاریں تو لاؤڈ توار بی اور کمو آواز کہ استی گرانیں آواز بی، بلے کجام کہ استی قوال بہ بی، آئی ءَ چہ گرانیں آواز بہ بی یا یہ لاؤڈ آواز ءِ وجہ چہ ہم مردم آئی ءَ چہ ڈسٹرب نہ باں۔ مردمانا چشی آواز، چشی توار شتر دل ءَ جاگہ۔ اور کجا ما اگاں نارمل سوتانی نیمگا بیائیں تو مارا چشی توار آ جاگہ سوٹ نہ کننتے۔ اور انچو کہ اگاں ما بیائیں کہ سافٹ میوزک نیمگا، سافٹ میوزک یا سافٹ سانگ گوشوکانا، لائک اگر ما گپ بکناں غزلانی، تو گیشتریں مردم، مطلب، ہما کہ ذوق و شوق داراں، آ غزل گوش داریناں۔ بلے لہتے مردم آئی چہ بور فیل کننت۔ مطلب میوزک ایکدم سافٹ اے، ڈاؤن سانگ، آئی چہ مردم بور فیل کنت۔ چون پیشا گوشتا کہ مردمانی موڈ سوئچ تک استے، سوئنگ، موڈ سوئنگ والا جو مردم بیا، آیانی موڈ تک سوئچ بیتی میوزک اچ۔ لہتے مردم چہ گمیگ بیاں تو گمے سوت گوشدارنگ پسند کناں، تاکہ آیانی جو تکلیف اے، آیانی جو گم ہست اے، آ کہ استے کمو ہلکا بہ بی۔ اور لہتے مردم اپوزٹ آں، من چو منی وڑا کہ گمے کہ بی یا چیزے مسئلہ ہست تو وتی موڈ ءَ چینج کنگ ءِ ہاترا گیش کہ استے تیزی سوت گوشدارنا، گہما گہمی والا، شور والا، تاکہ فوری طور پر موڈ چینج بہ بی۔ اور لہتے مردم چون کناں کہ ہما ٹائم ءَ خوشی بی، ہما ٹائم ءَ وشیانی روچ کاینت، آ وہدا اے وڑی سوتا گوشدارنا۔ ڈیپینڈ کنتے موڈ ءِ سرا۔ ویسے میوزک ءِ یک مزنیں کردے موڈ ءِ سرا کہ آ ٹوٹلی تی موڈ ءَ چینج کنتے۔ تو مطلب ہما وہدا ہیڈ فونز گوشے آں یا ترا ہینڈ فریز لگتگ آں، تو انچوش ئے کہ بزان کہ تو اے دنیا چہ مطلب بے خبر ئے۔ مروچی بندہ وہ سائلنٹ ڈسکو بھی اتکگاں کہ تو وتی وڑا کہ استے ہیڈ فونز گوشا کنے، وتی پیما کہ استے ایرا سوتا گوش دارنے اور انجوائے کنے۔ بہرحال، سوت یا میوزک ءِ نیمگ ءِ گپ بہ بی یا ڈفرنٹ انسٹرومنٹس آنی گپ بہ بی، تو مارا ہر وہدا میوزک کہ استے تسکین اور موڈ ءِ چینج کنگ ءَ کار دنتے۔ نی کائیں اگر پیش ءِ ما گپ ءَ کنیں، بندات چے اسٹارٹ اگر ما بچاریں یا ما شروعاتی روچاں گوستگیں دوران ءَ بچاریں، تو دور ءِ نسبت ءَ میوزک اور میوزک ءِ کہ استے کمو رنگ ءِ تہا جدت آیان ءِ۔ سوتانی تہا کمی جدت آیان ءِ۔ پیش ءَ سوت بیتگاں، میوزک بیتا تو بس گیش مطلب گوشگ بوتا۔ یک سوتے چہ 10، 15 منٹ ءَ ہم شتا، مطلب لمبا گانا گوشگ بیتگاں۔ اور انچو انچو آیان آیان اے سوت کسان بیان بیتگاں۔ اے توکا لائک دو پسر، پسر اگر اودا شش بیتگاں مصرع تو اے توکا پدا دو کشتا چار پشت کپتا، پدا دو کشتا کسے دو پشت کپتا، ہما حسابا نی ما گندے کہ سوتانی تہا کم چہ کم کسے مصرع گوشگ بینت۔ تو اے دور دور ءِ نسبت ءِ حساب انت۔ انچو غزلانی نیمگ ءَ ما بیائیں۔ پیشا غزلانی بابت ءَ گوشگ بیتگ کہ مطلب یک دورے اتکا بیتگ کیسٹسانی، انچو کہ ما وتی مستراں چہ گوش دارینیں کہ یک دورے بیتگ، اودا کہ استے جو کیسٹس بیتگاں، آیانی تہا کہ استے غزل بیتگ، ریکارڈ کنائینگ بیتگاں، باقاعدہ کہ استے مردماں لکھتگاں پرچہ ءِ سرا تمامیں غزل یا وتی پسندیدہ سوت، پدا روان داتگاں دکاناں، پدا آیانا ہمے کیسٹ ءِ سرا خالی کیسٹ گرگ بوتگ، خالی کیسٹ ءِ سرا غزل یا سوت کہ استے ریکارڈ کنگ بوتگاں، نی مردماناں گوش داشتگاں۔ پدا آئی ءَ رند باقاعدہ البم ءِ صورت ءَ کہ استے غزلانی پورہ لڑ کہ استے ملگ ءَ لگت، مختلفیں انداز ءَ چینج بیان بوتاں۔ آئی ءَ رند سی ڈی پلیئر اتکاں، D V D player, C D player, انچو انچو انی وا ہر یکے ءِ اینڈرائیڈ فون ءَ کہ استے سانگس موجود آں۔ کسے ءَ اے چیزے واسطہ کہ استے ٹیپ ریکارڈر یا اے نیمگ ءَ روگ ءِ ضرورت پیش نہ کپی۔ آئی ءَ چہ پیش ہم ریڈیو ءَ کہ استے سوت اتکگ ات، آیاناں گوش داشتگ ات۔ تو دور ءِ نسبت ءَ انچو کہ جدت آیانے تو میوزک ءِ تہا ہم جدت آیانے۔ پیش انسٹرومنٹس آنی گپ ءَ کنیں کہ پیش ءَ مختلف انسٹرومنٹ کارمرز کنگ بوتگ جو انی آیانی وجود نیست۔ انی مردم آیاں کارمرز نہ کنگ ءَ آں۔ آنی فقط ما اے گوشت کناں کہ یک میوزیم ءِ زینت بنتگاں یا مردمانی واسطہ کہ استے ہسٹوریکل چیزانی تہا کہ استے کاؤنٹ بنت کہ آیانا مردم چارنت۔ حالانکہ اگاں ما بچاریں میوزک ءِ تبدیلی ءِ گوما جدت چنچو پیداک، اگاں ما وتی بلوچی میوزک ءَ بھی بگوشیں تو مئے مروچیگیں جنریشن کہ استے مختلفیں انداز ءَ وتی جیسے گٹار ءَ کارمرز کنگ ءَ وتی سوتانی تہا، آئی ءَ چہ ابید پیانو ءَ کارمرز کنگ ءَ وتی سوتانی تہا۔ وشیں چیزے، باز جوان انت، بلے مئے ہما انسٹرومنٹس جو مئے وتی کسے پجار آں، وتی راج ءِ کسے ما گوشت کناں کہ ریپرزنٹیٹرز آں، تو آیاں ہم ما باید دیما بیاریں کہ مئے بلوچی کسے انسٹرومنٹ آ ہم پشتا پشت مہ کپاں۔ آیانا ہم کارمرز بکنیں۔ بے شک وتی میوزک ءِ تہا جدت بیاریں، بلے آیانی ہمراہی ءَ بیاریں، تاکہ آ ہم گار مہ باں، تاکہ اے جو آیوکیں نسلے آ سرپد بہ بی کہ مئے بلوچی انسٹرومنٹ کجام آں۔ اگاں ما گپ کنیں اردو میوزک ءِ، آئی ءِ تہا ہم بازیں چوشیں ہست چیز کہ آ آرام آرام ءِ سرا آ چیزے کارمرز کنگ بیان۔ انچو یک بالی ووڈ ءِ اگاں سوت ءِ گپ بہ بی تو بے شک اسے بانسری ءِ جو ہما میوزک بوتا، آ سک ان بیتا پیش ءِ سوتانا۔ آئی ءِ یک الگ ہی فلیوٹ ءِ کسے ویلیو ہی بیتا۔ اور آئی ءَ تقریباً ہرچ سوتا آیانا کارمرز کتا بوتا۔ آرام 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 ءِ سرا آ میوزک ہم ہلاس بوگ انت۔ انیگیں دور جو انی جنریشن ءِ آ گیشتر گٹار ءِ سرا فوکس کنگ ءَ کہ آئی ءِ سرا کسے راک سٹار انداز ءَ کسے پیش کنگ ءِ وتی سوتا کوشست کنگ ءَ۔ تو وشیں، شریں چیزیں، بلے ہمے سوت ءِ تہا پرانے اور انیگیں میوزک ءِ یک جگلبندی بہ بی، یک میش اپے جوڑ بکننتے، گڑا گیش وش بیتے۔ میوزک ءِ تہا کمو ٹویسٹ کئیتے، مزہ کئیتے۔ انچو مئے گوستگیں گشندہانی توارے اگر ما گپا بکنیں، چہ ما کجام ہم، چہ ہالی ووڈ، چہ بالی ووڈ یا لالی ووڈ ءِ گپا بکنیں، تو مئے گوستگیں جو گشندہ ہستاں، جو مئے لیجنڈ ہستاں، آیانی توارے وڑے وشی کہ استے باز وش، انیگیں دورا کہ استے مارا گندگ وایگے، بلے آ وڑا نہ۔ پرچا؟ پرچا کہ ما انیگیں دورا لیجنڈزانا کسے پیداک بیگا کلگے۔ مطلب، مئے کرا یک تنقیدی یک انچیں دائرے جوڑ بوتا کہ ما کسے ءَ را موقع ہی نہ دیں کہ آ دیما بئیت۔ ما کسے ءَ را، مطلب، آئی ءِ تراشگ ءِ بجائے ما آئی ءَ پدا پشتا مان دیں کہ نہ، تو قابل نہ ئے۔ باید انت کہ کسے اگاں چوشیں حبے داری چہ میوزک ءِ نیمگ ءَ بہ بی یا کجام ہم پڑے نیمگ ءَ بہ بی، آئی ءَ کمو اپریشیٹ بکنیں، آئی ءَ کمو دیما آرگ ءِ کوشست بکنیں، آئی ءَ کمو ما موٹیویٹ بکنیں کہ آ وتا چہ وت ہم کسے مطمئن بہ بی، کانفیڈنٹ بہ بی، آ دیما بئیت ءُ کجام ہم پڑا چہ آ تعلق داری، آ ہما پڑا کسے وتی گپا منائینگ ءِ یا وتی جندا کسے منائینگ ءِ یا موقع برسیت۔ باید کہ ما درست انچیں پازیٹیو تھنکنگ ءِ گوما پازیٹیو وائبز ہم ویلکم بکنیں، تاکہ مئے یک ترقی نیمگا، سوبمندی نیمگا مئے راہ شری ءَ بگشی۔ گپ ہما انت کہ ما اگاں میوزک ءِ نیمگا کائیں تو جدت المی ایں کہ دور ءِ نسبت ءَ، دور ءِ ضرورت ءَ انیگیں دور ءَ، بلے ایشی ءِ ہمراہی ءَ بایدے کہ پرانے میوزک، پرانے چیزاں ہم ما گار مکنیں۔ ہسٹری چون جوڑ بیتے؟ ہسٹری انچو جوڑ بی کہ انیگی دور جو الگ ہیں، ما نزانیں کہ آیوکیں کستے 20 سالے توکا چے مزید دگہ تبدیلی آیگ والے، دگہ چے مزید چینج آیگ والے۔ ہما چینج، ہما تبدیلی تہا اے دورا یاد کنگ بی۔ اے دور چے حساب یاد کنگ بی؟ گڑا اے دور یک ہسٹری بنیتے، یک کستے کوہنیں یاتے بنی کہ آ دورا چوشی چوشی چیز ہم بوتا، انچو کہ ما مروچی ڈسکس کنگے۔ پیشا اگاں ما ریڈیو ءِ گپ کو، اگاں ما ٹیپ ریکارڈر ءِ گپ کو، اگاں ما کیسٹ اور سی ڈی ءِ کستے گپ کو، تو آ دورا اے جدت، مطلب جدت والا چیز بوتگا، اے نوکیں چیز بوتگا جو انٹروڈیوس بوتگا۔ آ وہدا آ دورا مردمانا اشی ءَ چہ ہم مطلب باز پہر بستا کہ چا اے نی چینج بوتا دور، نوکیں چیز اتکگا۔ انچو انچو نوکیں چیز آیان بی، آ جو دور بیتا، جو ریڈیو انٹروڈیوس بوتا، آ دورا کسے آ ٹائم تصور نہ بوتا کہ دیما آیوکیں دور انچے کئیتے کہ ریڈیو وت یک جیسے ہسٹری حصہ جوڑ بی۔ آ وت کدی اے گوشگ بی کہ کدی ریڈیو کارمرز بوتا۔ تو اے پیما انی کستے ایف ایم ریڈیو تقریباً موبائل تہا کستے شفٹ بوتگاں۔ آئینی کہ دروشم کستے جتا بوتا۔ پیشا وہ باقاعدہ ریڈیو کستے ایر کنگ بوتا لوگا۔ انی وہ ہر جاہا تو استے موبائل تھرو کنیکٹ بیت کت کنے۔ کسے آ دورا تصور نہ بیتا ہی۔ ہر یکے ءَ یک ریڈیو گون بوتا اور نیوز ءِ واسطہ، اپڈیٹس آنی واسطہ، آیا ہر وہدا وتی کرا ایر کتا بوتا۔ لیکن آ دورا یا نہ اے سوچ نہ کتا کہ یک ہسٹری بی۔ انچو دیمترا ٹیپ ریکارڈر ءِ دور اتکا، سی ڈی ءِ دور اتکا، کسے ءَ نہ زانتا کہ اے دور ہم ہلاس بی، یک نوکیں چیزے کئیتے دیما۔ تو آرام آرام ءِ سرا ما شاید ریئلائز کت نہ کنیں، شاید ما سوچ کت نہ کنیں کہ آیوکیں جو دور پیداک ہے، جو دیمترا کسے ہسٹری ءَ، اے ہسٹری کہ جوڑ بی، دیمترا کسے دور جدید کئے، آئی ءِ توکا نوکیں چے چیز انٹروڈیوس بی۔ تو میوزک ءِ منی گوشگ ءِ مقصد ہمیش کہ میوزک ءَ ما اگاں دیما برگ ءَ ایں، تو وتی پرانے انسٹرومنٹ اور انیگیں انسٹرومنٹ دوئینانا اوری ءَ دیما بہ بریں، تاکہ آ گار مہ باں، تاکہ آیانی ہما ارزشت جو نی ادا ہست انت، آ کسے دیمے جنریشن ءَ ہم سر بہ بی۔ بہرحال، ما وتی گپ ءُ تران ءَ ادا داراں، ادا اوشت ءِ نیمگ ءَ رویں، پرچا کہ مئے مہمانانی ما ودار کنگ ءَ ایں۔ اوشتے ءَ پد کہ استیں ما شمئے گوما مہمانانی ہمراہداری ءَ ساڑی بیں، مئے گوما بہ بئے۔